السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار قرآن طرفا چہ ساتھی سوال کہ حلالہ جو آ شرعی طریقہ ایں کہ دومی مرد وتی وڑا، یعنی آئی پدا سہناں بداں یا کہ وت وفات بکاں، پدا اولی مردی بگی، تو گوشی ای و جائز ایں۔ لیکن اگر یعنی کہ وت ما وتا تفاقی صورتا کہ یک شپی یا دو شپا شرط کنگ بہ بی، فکس کنگ بہ بی، تو ای حیلہ چون ایں؟ تو منی عزیز، اگر یعنی کہ جو فکسنگ طریقے سر اگر بہ بی، اگر آ پدا طلاقانی بداں، عدتا چی بعد بلے ای جنین آدم پدا یعنی کہ روا بی پہ اولی مرد واسطہ، پہ جہان کوئی بھی مردے نی بہ بی، آئی واسطہ روا بی، پہ نکاح صورتا، چاہے اولی مرد بہ بی یا کسی باشد۔ چاہے حلالہ توکا شرط ہمیشیں کہ آئی توکا ہم بستری ضروری انت۔ تو ای چیز کہ وقتی کہ بوت خلاص، نو پہ وتی ہما اولی مرد واسطہ روا بیت۔ لیکن ای عمل کہ شرط سر بہ بی، ایشی سرا لعنت اتکا۔ یعنی کہ لعنت اتکا ہما حلالہ کنوک و کنائنوک دوئینانی واسطہ۔ لیکن نکاح بیتی، ای نہیں کہ نکاح نہ بیتی، اگر یکے چو بکنتے تو آ نکاح یعنی کہ جائز ایں، نکاح یعنی کہ نافذ بیت۔ لیکن ہما لعنت بدستور استیں جو حدیث توکا موجود انت۔ لیکن اگر وتی ہما اصلی طریقہ سرا کہ بغیر شرط و شرائط، چاہے یک شپیا یلہ بداں، چاہے دوا یلہ بداں، بلے شرط مہ بی، ای چہ وتی شریعہ چی وت یلہ بداں کہ منا بزگ کاں ای سرا یا کہ منی دوستی مردمے مثال، تو چونکہ شرط و شرائط نہ بوت تو ایشی توکا لعنت چی بھی بچا۔ تو مقصد اشیں کہ ساری چی میچ فکسنگ مہ بیت۔ چاہے آ پدا یک روچ دو روچ ہمیچکا کہ یلہ داں، اشتوکا آئی لعنت چی بچیت۔ تو امید ہے کہ انشاءاللہ ساتھی سوال جواب چی مطمئن بیت۔